السلام عليكم. كنتمنى تكونوا بخير وعلى خير ان شاء الله. في لا فيديو ديال اليوم غادي نشوفوا quelques exercices pour la partie de restitution des connaissances pour la troisième année collégiale. Donc هاد la vidéo هادي va être destinée pour les étudiants, bien les élèves de la troisième année collégiale pour la matière de SVT. Très bien, alors on commence par l'exercice numéro 1. Mettez le terme convenable aux définitions suivantes. Donc vous avez trois définitions وانتم خصكم تعطيو 3 termes من عندكم. هادشي علاش ضروري نكون حافظ لي ديفينيسيون اللي عندي في لو كور فوق ما ندير واحد الفيش دو ريفيزيون اولا واحد الريزومي ديال لو كور نحط فيه توت لي ديفينيسيون اللي كيكونوا اساسيين في الدرس ديالي. Donc, à définition, vous avez aliments qui fournissent de l'énergie à notre corps. إذا في هاد la question هذه أو في هاد الجملة فإحنا كنتكلموا على les aliments الأغذية. في الأغذية شفتوا des groupes d'aliments, شفتوا des aliments اللي هما riches en fibres et vitamines, des aliments riches en amidon, des aliments riches en lipides, des aliments riches en protéines, etc. Donc, vous avez دي جروب داليمون كل واحد وباش كيمتاز وكل واحد وشنو هو الدور ديالو في اللي كيلعب في لو كور ديالنا. اوكي الوغ اليمون كي فورنيس دو لينيرجي ا نوتر كور، غذاء اللي كيعطي الطاقه للجسم ديالنا ما غادي يكون الا غذاء اللي هو يا طاقي. دونك غادي نكتب اليمون انرجيتيك. غادي نديرو لا ميم فاصون اللي كنخدموا بها ولقاو ستيل وحدك وخرج ليكزارسيس قبل ما نعطيو الاجوبه وصحح معنا. اوكي Alors, vous avez la première phrase, le jawab ديالها هو aliment énergétique, d'accord? Très bien, on passe pour la deuxième. La quantité d'aliments nécessaires pour notre corps pendant 24 heures. La quantité, الكمية d'aliments الأغذية nécessaires pour notre corps الأساسية للجسم ديالنا pendant 24 heures. 24 heures donc اللي في 24 ساعة. ما تبقاوش تخافوا من الجمل بالفرنسيه، فملي كنقرا الجمله كنحاول نتفكر كل كلمه شنو كتعني وكنحاول نخرج بواحد الترجمه اللي هي بسيطه، ولو اننا هذه القضيه ديال نترجموا من الفرنسيه للعربيه او العكس فهي غير سليمه، ولكن بشويه بشويه لانه في النيفو ديالكم يلا كنكونوا كنتعلموا شي حوايج. دونك لا كونتيتي داليمون نيسيسير بور نوتر كور بوندون 24 heures، كميه الاغذيه اللي يحتاجها الجسم ديالنا في 24 ساعه ما هي الا لا راسيون alimentaire. Donc la ration alimentaire هذا هو التعريف ديالها واللي شفتو في لو كور في الدوزيام او لا troisième activité هي la ration alimentaire. D'accord? Très bien. La troisième phrase, une substance qui transforme l'amidon en maltose dans la bouche. Une substance qui transforme l'amidon en maltose dans la bouche. Donc مادة اللي كتحول كي ترانسفورم لاميدون شفناه هو عباره عن سكر اللي هو مركب معقد. دونك اش كلمنا عليه في الاول ديال الدرس اون مالتوز، كتحولوا للمالتوز دون لا بوش. الوغ لو تيرم اللي غادي نستعملو هنايا ولكن خصني نفكر فيه عاد باش نجاوب. الوغ انا عندي لاميدون اي سو ترانسفورم او نيفو دو لا بوش بار اون ديجيستيون اللي هي شيميك. غادي نحتاج واحد لا سوبستانس، هذيك لا سوبستانس حنا في لا بوش شنو عندنا؟ قلنا بانه نيفو دو لا بوش كيكونوا عندنا جوج ديال لي تيب ديال لا ديجيستيون ميكانيك par les dents et digestion chimique par bien sûr la salive. إذن la salive هي اللعاب، هو الماده اللي كتكون في الجسم ديالنا وكتحول الاغذيه، ولكن بالضبط اشنو بالضبط حنا باغيين نحولوا لاميدون ونردوه مالتوز. داكوغ اذا لا سوبستانس اللي غتحول لاميدون لمالتوز ما هي الا لاميلاز ساليفير. اميلاز ساليفير ما نقدروش نقولوا هنايا انزيم، هي سي اون انزيم ولكن الجواب ما نكتبوش انزيم باسكو هما محددين لك باننا غادي نحولوا لاميدون ونردوه مالتوز في لابوش. اذا خاصني نكتب اميلاز ساليفير. اوكي تري بيان. الوغ في الاولى قلنا اليمون انرجيتيك، والثانيه قلنا لا راسيون اليمونتير، والثالثه قلنا لاميلاز salivaire. On passe pour la deuxième le deuxième exercice ou la deuxième question. Un aliment, donc là on va répondre par vrai ou faux. D'accord? Un aliment composé est un aliment qui contient plusieurs aliments simples. Un aliment composé هو الغذاء المركب est un aliment qui contient plusieurs aliments simples. فيه مجموعة ديال الأغذية البسيطة.
Est-ce que c'est vrai ou bien c'est faux? Bien sûr que c'est vrai. هذا هو التعريف ديال l'aliment composé وتكلمنا عليه في الدébut ديال le cours. Un aliment composé, c'est un aliment qui contient plusieurs aliments simples. Très bien. L'eau iodée est un réactif qui détecte la présence de l'amidon. هنا كنتكلموا بالضبط على la partie ديال les réactifs وديال les constituants d'aliments. Donc قلنا كل aliment simple كنستعملوا فيه un réactif. ياك؟ D'accord. Donc هنا l'eau iodée كنستعملوه pour détecter l'amidon. وملي كيكون عندنا l'amidon في واحد الغذاء فهو كيعطينا تلون او لا لون اللي هو ازرق بنفسجي. اذا الجمله صحيحه. Très bien. Le rachitisme est dû à une carence en vitamine C qui fixe le sel minéraux sur l'os. Alors هاد الجمله فيها حاجه وحده اللي غلط. دونك دائما ملي كنكون كنجاوب كيخصني نقرا الجمله كامله حتى الاخير ماشي فقط غادي نبقى كنقول مثلا l'eau iodée est un réactif qui détecte la présence vrai. La présence de quoi? La présence de l'amidon, ماشي les protides, ماشي le glucose, d'accord? في الجملة الثالثة la même chose, pardon. Le rachitisme est dû à une carence en vitamine. حقا هي واحد la maladie اللي كتجيني من carence en vitamine qui fixe les sels minéraux sur l'os. ولكن اش من فيتامين كنتكلم عليها؟ Donc هنا c'est pas vitamine C, mais c'est la vitamine D. D'accord? Donc le rachitisme est dû à une carence en vitamine D qui fixe les sels minéraux sur l'os. Alors, elle est fausse, bien sûr. Excellent. On passe pour la troisième question. Alors هذه سي ليجوندي شي حاجه اللي هي دو باز اللي ضروري انكم تحفظوا المكونات او الاعضاء اللي كتدخل في الجهاز ديال التنفس في الجهاز العصبي في الجهاز ديال المناعه في الجهاز ديال الجهاز العضلي الجهاز الهضم اي حاجه غتشوفوها في هذا العام ضروري تحفظوا لي كونسيبسيون ديالها داكوغ دوك نبداو عندنا ريغاردي غنبداو من اليمين لليسار دونك غادي ننزلوا من ادغوات اغوش الوغ عندي جوج ديال الاسهم ولكن عندهم سميه وحده هنا راه ما كنتكلموش على الفم داكوغ ما كنتكلموش على الفم ما كنتكلموش على لابوش كنتكلموا على دي تروك ها هما يا اون بلو كيبانوا ياك اون بلو وحده الفوق وحده لتحت داكوغ دونك هادو سو سون دي غلاند ساليفير دي غلاند ساليفير غدد لعابيه دي غلاند ساليفير تري بيان السهم الثاني Alors, السهم الثاني c'est quoi? C'est bien sûr l'estomac, bien sûr. Très bien. Donc, estomac. السهم الثالث le pancréas. ثم la flèche الرابعة c'est l'intestin أو l'intestin grêle. D'accord? المعي الدقيق l'intestin grêle. نرجعوا à gauche. Qu'est-ce que vous avez après la bouche؟ هنا ما طالبينش منا la bouche ولكن إذا تكلمنا زعما على مكونات أو الأعضاء ديال جهاز الهضم او الانبوب الهضمي دونك هنا عندنا جهاز هضمي وماشي انبوب هضمي بوركوا باسكو عندكم لي غلاند داكوغ لي غلاند اللي هما هي الغدد الا كان الانبوب الهضمي فانا كنتكلم على لو تيوب ياك الا زدنا عليه الغدد اللي كتفرز ليا مواد كتساعد على الهضم فانا كنتكلم على الجهاز الهضمي دونك هنا عندنا الجهاز الهضمي داكوغ سيستيم ديجيستيف اذا la flèche الاولى اللي على اليسار c'est l'œsophage bien sûr la deuxième flèche c'est le foie la troisième flèche c'est quoi c'est le gros intestin d'accord donc هادو les organes du système digestif très bien on continue غادي نشوفوا exercice آخر alors vous avez un document ici à droite la première question le document représente une image d'un enfant atteint d'une carence alimentaire إذن هذا الطفل اللي عنده فاقة غذائية اوكي alors حنا شنو مطلوب منا نجاوبوا على لا كيسيون déterminer cette carence alimentaire c'est quoi يعني السميه ديالها هذا المرض اللي عنده هذا المشكل الغذائي اللي عنده شنو هو السميه ديالو دونك يلا لاحظتوا في الصوره فهاد الوليد هذا ما كيوريوناش ما كيحاولوش يوريونا في الصوره خصني نكون ذكي بعض المرات كيحاولوش يوريونا الاسنان ديالو اولا كيحاولوا يركزوا على اليدين والرجلين ديالو مثلا او شي حاجه هكا نو فهما عاطينك صوره اللي هي عاديه وفي هذه الصوره هذه اللي كيبرز فيها اكثر هو البطن داكوغ اذا المشكل اللي غادي يكون فهو غادي يكونوا هاد الاعراض هادو اذا ما كنتكلموش على الفم ما غنتكلموش على سكوربوت ما كنتكلموش على الغاشيتيزم فاحنا كنتكلموا هنايا على لو كواشيوكور اللي هو مرض لو كواشيوكور اوكي دونك هذا بالنسبه للسؤال الاول دونك لا كارونس اليمونتير اللي عنده سي كواشيوكور cocher la case qui correspondant à la proposition correcte cette carence هاد الكارونس اللي عند هاد الوليد هذا اللي في لو دوكيومون 1
est due au يعني هي بسبب ماذا واش un manque de protides يعني نقص في البروتيدات أو un manque de vitamine C ou bien manque de vitamine D ou bien manque de calcium. alors 4 ديال الاقتراحات. خصني نرجع الدرس ديالي بالذاكره ديالي في الكواشيوكور تكلمنا على انه الاطفال اللي عندهم كواشيوكور سوء تغذيه وكيعطيني كواشيوكور فهم كيكون عندهم نقص حاد في لي بروتيد. لي بروتيد هما البروتيدات اللي كيعطيو بناء للجسم داكوغ. دونك كيكونوا دي زونفون اللي عندهم نقص حاد في التغذيه وسورتو في لي بروتيد اللي كنلقاوهم في لي فياند في لي زوف ايتترا. دونك عنده مشكل في لي بروتيد. اوكي. سؤال ثاني. Vous avez d'une part une série 1 اللي هي هذه et d'autre part la série 2. La série 1 شنو فيها des aliments constituant un repas ياك passant dans le tube digestif et d'autre part la série 2 des produits résultant au niveau de l'intestin grêle. série 1 هما عبارة على الأغذية اللي دازو في التوب ديجستيف و série 2 هما عبارة على دي نوتريمون اللي وصلوا أو دي برودوي ياك دي برودوي اللي وصلوا l'intestin grêle au niveau de المعي الدقيق l'intestin grêle. شنو مطلوب منا في السؤال؟ établissez les correspondances entre ces deux séries. Qu'est-ce que ça veut dire établissez les correspondances؟ يعني نصل بخط ما بين كل حاجة. كل حاجة شنو هو البرودوي اللي عطاتني شنو هو النتيجة اللي عطاتني. نبداو مثلا لاميدون مني غادي يدوز في لو تيوب ديجستيف فغيوقعوا لي دي ترانسفورماسيون ياك شفنا هادشي في لو كور غيوقعوا له دي ترانسفورماسيون تغيرات. هادوك التغيرات غتعطينا في الاخير واحد لو برودوي ما غيبقاش عندي لاميدون وانما غادي يولي عندي لو glucose bien sûr. donc l'amidon va se transformer en glucose en passant au niveau du tube digestif. Très bien. Les protides. Les protides حتى هما ce sont des macromolécules كبار اللي غادي يتقسموا بلا ديجيستيون وغادي يعطيونا des acides aminés. des acides aminés احماض امينيه. Très bien. Les lipides حتى هما غادي توقع لهم une transformation وغادي نحصلوا bien sûr على des acides gras plus le glycérol. donc lipides vont donner des acides gras plus le glycérol. Les vitamines vont rester toujours des vitamines ما غيتغير فيهم والو. l'eau et les sels minéraux eux-mêmes vont rester في la même phase اللي بداو بها غادي يبقاو على شكل او بلس سيل مينيرو حتى حاجه ما غادي تتبدل. ونكونوا ببساطه درنا لي كوريسبوندونس ما بين لي دو سيري. B. Donnez le nom des produits de la série 2. Alors la série 2 هي اللي عندي على اليمين كانوا عندي des aliments في la série 1 دازو في التوب ديجيستيف عطاوني des aliments او لا des produits. هاد لي برودوي اللي كيوصلوا على مستوى الانتستان غريل عندهم اسم d'accord عندهم سميه. alors هي اللي مطلوبه هنا sont tout simplement ce sont quoi ce sont des nutriments ما كنبقاش نسميهم des aliments اغذيه لا كنولي نسميهم des nutriments. très bien. سؤال C. parmi ces produits quels sont les aliments absorbés par le sang. donc شنو هما les aliments اللي غيدوزو في le sang. donc في la partie ديال l'absorption شفتوا بان كاين دي برودوي اللي كيدوزو في لو سون كاين دي برودوي اللي كيدوزو في لا لامف وكاين دي برودوي اللي كيقدروا يمشيو في لي دو كوتي. اوكي. مثلا الا خدينا لاميدون يعطينا لو غلوكوز يعني دابا حنا ما نتبقاوش نتكلموا على سيري 1 نبقاو نتكلموا على سيري 2 اللي هما لي نوتريمون اللي وصلوا او نيفو دو لانتستان غريل. اوكي. الا بديت بلو اي لي سيل مينيرو فين غادي نمشيو واش غيمشيو في لو سون اولا غيمشيو في لا لامف. alors في الدرس شفنا بان لو اي لي سيل مينيرو peuvent engendrer les deux voies يقدروا يمشيو في لا لامف يقدروا يمشيو في لو سون. très bien. le glucose bien sûr غادي يمشي في لو سون. les vitamines حتى هما يقدروا ياخذوا لي دو فوا. les acides aminés حتى هما بحالهم بحال لو glucose كيمشيو في لو سون. les acides gras et le glycérol sûrement غادي يمشيو فين غادي يمشيو في لا لامف. donc هذه partie اللي شفتوها في l'absorption. il suffit de réviser un petit peu votre cours. ok. alors troisième. répondez par vrai ou faux. la villosité intestinale est l'unité structurelle du grand intestin. la villosité intestinale الخملات المعويه هي l'unité structurelle الوحده البنيويه ديال لو gros intestin. هادشي ما شفناش في لو كور ديالنا. شفنا بان لي فيلوزيتي
on les trouve au niveau de l'intestin grêle, هو اللي مسؤول على l'absorption des nutriments. Donc la première phrase elle est fausse. Les produits sont des aliments, les protides, pardon, les protides sont des aliments énergétiques. Les protides sont des aliments énergétiques. On trouve les protides des aliments comme les viandes, بالأنواع ديالها, البيض إلى آخره. Donc les protides ما كيديروش ما كيعطيوناش énergie, mais كيعطيونا البناء ديال الجسم. Donc les protides ce sont les aliments riches en protides ce sont des aliments constructeurs. Très bien. Les glucides sont des aliments bâtisseurs. Bâtisseurs. Alors, les glucides qui ont l'énergie, donc ce sont des aliments énergétiques et non pas bâtisseurs. Les aliments bâtisseurs, quand les protides, donc qui ont la construction du corps, qui ont des briques pour نبنيو le corps. D'accord? Donc voilà, donc c'est tout pour aujourd'hui. Nous avons des exercices très simples de restitution des connaissances. ونتلاقاو ان شاء الله في فيديو اخرى. وإلا عجبتكم لا فيديو بارطاجيوها مع صحابكم باش يستافدوا كاملين. باي باي.